يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز۔ اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. معزز علماء کرام و برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، رات جو تمام گهڻو حصو گذري ويو آ. مغرب کان وٺي ڪري توهان نيڪيء جي محفل ۾ شرڪت ڪئي آ. هي سمورو توهان جو ٽائيم الله تعالي جي رحمت ۾ اميد آهي خدا تعالي عبادت ۾ شامل فرمايو آ. مزيد جيتري به خدا تعالي توهان اسان کي ويهڻ جي توفيق عطا فرمائي. الله ۽ الله جي پياري حبيب صلي الله عليه وسلم جا فرمان ٻڌنداسون. توهان پياري جماعت جي آڏو قرآن مجيد جون ٻه آيتون هن ناچيز تلاوت ڪيون آهن. دعا فرمايو الله تعالي جل جلاله ومن واله مون گنهگار کي شال حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. توهان، اسان ۽ سڀني سامعين کي شال الله تبارڪ و تعالي جل مجده پنهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي صدقي ان تي عمل جي توفيق عطا فرمائي. پيارا دوستو! سائين قبله سيد اقبال احمد شاهه صاحب مد ظله العالي اڄوڪو هي پروگرام ايڪيهين محرم شريف جي رات جو شهداء ڪربلا رضوان الله عليهم اجمعين جي ياد ۾ منعقد ڪيو آ، جنهن ۾ مشائخ عظام، سادات ڪرام، علماء ڪرام، حفاظ ڪرام ۽ ٻيا توهان جهڙا ڀلارا ڪافي تعداد ۾ گڏ ٿيا آهيو. هي ناچيز به اوهان جي آڏو حاضر آ. الله تعاليٰ جي پاڪ ڪلام جي روشني ۾ چند ڳالهيون عرض ڪندس. مان جيڪي توهان جي آڏو آيتون سڳوريون پڙهي چڪو آهيان. سڀ کان اول انهن جو ترجمو، ان کان بعد ۾ جو ڪجهه الله تعاليٰ چورايو عرض ڪندس. محبت سان، ذوق شوق سان ۽ بلند آواز سان منهنجي محبوب ڪريم جي مٿان درود پڙهو ته مان توهان کي الله جو قرآن ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين. رب العالمين جل جلاله ومن والو فرمايو، اي ايمان وارؤ! توهان تي جيڪڏهن ڪو ڏکيو وقت اچي وڃي، تڪليف جو وقت، امتحان جو وقت اچي وڃي، ڪنهن به قسم جي ڪا به توهان جي مٿان پريشاني اچي، مان رب العالمين توهان کي حڪم ٿو فرمايان، استعينوا بالصبر والصلوة، صبر کان ۽ نماز کان مدد گهرجو. ان الله مع الصابرين منهنجا پيارا ٻانها ٻه ڪم توهان کي ڪرڻا آهن، هڪڙو توهان کي صبر ڪرڻو آ ٻي توهان کي نماز پڙهڻي آ، اهي ٻه ڪم توهان ڪجو ٽيون منهنجو توهان سان وعدو آ. رب العالمين فرمائي ٿو نماز پڙهندڙ ۽ صبر ڪرڻ واري سان مان الله تعاليٰ گڏ آهيان. پهرين آيت. ٻي آيت ۾ الله تعاليٰ فرمايو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جيڪي الله پاڪ جل جلاله ومن والو جي راهه ۾ پنهنجي جان ڪٽائي قرباني ڏئي ويا، هن دنيا مان رحلت ڪري آ شهيد ٿي آ. الله تعاليٰ فرمائي ٿو، لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات الله پاڪ جي راهه ۾ شهيد ٿيڻ وارن کي مان رب توهان کي چوان ٿو ته مئل نه چئجو. ڇا چئون؟ الله تعاليٰ فرمائي ٿو، بل احياء بلڪ اهي جيئرا آهن، ولڪن لا تشعرون پر توهان کي انهن جي حياتيء جو شعور ڪونهي، سمجهه ڪانهي، پتو ناهي. اوهان جي خيال ۾ ته مڻ مٽيء جا مٿان وراياسون، قبر جي اندر دفن ٿي ويو، هن جي ساهه جي آمد رفت بند ٿي وئي، اکيون ڪونه ٿيون ڏسن، ڪن ڪونه ٿا ٻڌن پيا، ڳالهائي ڪونه ٿو، سري ڌڙ کان ڌار ٿي وئي آ، هاڻي قبر جي اندر جيڪو هليو ويو سو ڪيئن جيئرو آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، ولڪن لا تشعرون اوهان کي ان شهيد جي حياتيء جي خبر ڪانهي ڪا ته هو ڪيئن جيئرو آ. اوهان کي جيڪڏهن قرآن مجيد ۽ الله تعاليٰ جي مٿان ڀروسو آ ته مڃڻو پوندو رب فرمائي ٿو ته شهيد جيئرو آ. اوهان کي خبر ناهي. جيڪڏهن مون کي ڪا خبر ناهي ته ان بي خبري جو قصور وار مان آهيان، منهنجو قصور آ، ان حقيقت جو ڪو قصور ڪونهي، شهيد جيئرو آ، حيات آ، الله تعاليٰ جي قرآن پاڪ فرمائي ٿو هو جيئرو آ پر توهان کي خبر ڪانهي ته ڪيئن جيئرو آ. يا اله العالمين! ڇو ڀلا اسان کي خبر ڪانه ٿي پوي؟ الله تعاليٰ فرمائي ٿو، الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا اوهان کي ائين خبر نه ٿي پئي ته مان اهو رب آهيان تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا توهان جي حياتي، توهان جي وفات، موت، زندگي مان رب العالمين خلقي آ، تنهنجي حياتيء جي توکي به خبر ڪانهي، تنهنجي موت جي توکي به خبر ڪانهي، مان رب ڪريم موت جو به خالق آهيان ته حياتيء جو به خالق آهيان، پوء جڏهن موت ۽ حياتي منهنجي هٿ ۾ آ ته مان رب شاهدي ٿو ڏيان ته شهيد جيئرو آ. تنهنجي زبان تي مان مهر ٿو لڳايان، مان رب توکي منع ٿو ڪيان ته خبردار جو زبان سان چيو ٿي ته شهيد مري ويو آ، ايمان مان نڪري ويندين، اسلام مان نڪري ويندين، الله جو منڪر بنجي ويندين، قرآن جو دشمن بنجي ويندين، نبي ڪريم جي امت کان خارج ٿي ويندين، جيڪڏهن اهي سڀ شيون توکي بچائڻيون هن ته مڃڻو پوندي ته شهيد جيئرو آ. چئبو آ با ڏاڍي جي لٺ کي ٻه مٿا. رب ڪريم فرمايو نه چئو، سائين ڪونه ٿا چئون. دل ۾ ته آهي نه، چوڻ جي منع آ، لا تقولوا نه چئجو. الله تعالي فرمايو ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا رڳو توهان جي زبان بند ناهي بلڪ مان رب العالمين جل جلاله امن والو توهان کي حڪم ٿو فرمايان ته دل ۾ به نه ڀانئجو ته ڪي شهيد مري ويا آهن. توهان جي زبان به چوي ته شهيد جيئرو آ، اوهان جي دل به تصديق ڪري ته شهيد جيئرو آ. الله تعاليٰ فرمائي ٿو، يرزقون فرحين بما آتاهم الله من فضله اهو شهيد اهڙي نموني سان ته جيئرو آ جو قبر جي اندر شهيد رزق روزي واپرائيندو آ، رڳو رزق روزي ڪونه واپرائيندو آ بلڪ الله تعاليٰ فرمائي ٿو، فرحين. بما آتاهم الله من فضله ان شهيدن کي الله تعالي جي ذات بابرڪات قبر جي اندر رزق روزي ڏيڻ سان فرحتون نصيب ڪندو آ پوء الله تعالي جل جلاله امن وارو جي فرحتن تي خدا تعالي جا ٻانها شهيد خوشيون ملهائيندا آهن تنهن جي ڪري توهان جي زبان به چوي ته شهيد جيئرو آ ته توهان جي دل به چوي ته شهيد جيئرو آ. هي آهي. تلاوت ڪيل آيتن جو ترجمو، معنيٰ، پهرين آيت ۾ الله تعاليٰ فرمايو ته تڪليف اچيو، اوهان شور ته بس ڪرايو ٻيلي، آواز مهرباني ڪري نه ڪيو، شديد گرمي جي موسم آ، الله جو فضل آ هاڻي ته رات ٺري پئي آ، پر ڏينهن جو موت مار گرميون، سفر ڪرڻي سان ماڻهو جي حالت خراب ٿيو وڃي. توهان مهرباني ڪري ٿورڙو اسان جي محنت جو قدر ڪيو. اسين توهان جي خدمت ۾ الائي ڪٿان ست ضلعا لتاڙي آيا آهون ۽ اوهان ۾ شور شرارو آواز لڳو پيو آهي پوء ڀلا اجازت ڏيو ته دعا کڻي گهڙون توهان به ننڊ ڪيو اسان به مٿي سور لاهيون. نه سائين ڪيئن؟ ڳالهائو بند ٿئي نه ڀاء اوسي پاسي ڏو ڳالهائو پيو اچي. صلات منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. صلات رڳو مان هڪڙو پيو پڙهان توهان پڙهو ئي ڪونه ٿا ڏاڍي صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. پهرين آيت ۾ الله تعالي فرمايو ته تڪليف جي ٽائيم تي نماز کان ۽ صبر کان مدد وٺو، الله تعالي توهان سان گڏ آ. ٻي آيت ۾ الله تعالي ارشاد فرمايو ته شهيد کي مئل نه چئو جيئرو آ پر توهان کي ان جي حياتيء جي خبر ناهي. ٽين آيت ۾ الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو ته شهيد کي مئل نه ڀانيو، اهي جيئرا آهن، الله پاڪ جو رزق کائيندا آهن، فرحتن ۾ آهن. هاڻي تفسير. الله تعالي فرمايو يا ايها الذين آمنوا اي ايماندارو. قرآن ڪريم جو اسلوب آ، قرآن ڪريم جو طريقو آ ته قرآن پاڪ جيڪو ماڻهو جهڙو هوندو آ ان کي اوهڙي ٻوليء ۾ خطاب ڪندو آ. هتي ايمان وارن سان قرآن مخاطب آ. الله تعاليٰ جي ذات ايمان وارن سان ڳالهائي ٿو يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ اوهان جيڪڏهن قرآن ڪريم جي ٻين آيتن تي نظر ڪندؤ ته اتي توهان کي ٻي طرح جو مضمون به نظر ايندو. عام طرح سان ماڻهو چوندا آهن ابا ڳالهه ٻڌي اٿو اسان جو نبي ڪافر کي به ڪافر ڪونه چوندو هو تنهنجي ڪري ڪافر کي به ڪافر نه چئو. ڇو؟ متان مسلمان ٿي پوي. ابا هن ٽيڪٽر کي ته اڳتي ڪڍو. آهيو توهان به مولوين مان اچي ڦاٿا. ٻيو ڀلا ڇا؟ بس مان به ٻه مصرع پڙهي بس ٿو ڪيان. نه وري ڪيئن بابا؟ ٻه مصرع بس ٻه. هتي رواج آ ٻن مصرعن جو. مان جهڙو چوندا ويس تهڙو ديس تهڙو ويس. ٻه مصرع بس. پوء مون سان جٺ به ته ڪئي اٿو نه. ٽائيم ڏٺو اٿو؟ هي سمهڻ جو ٽائيم آ تقرير جو ٽائيم آ. صبح تائين جو آهيان ننڌڻڪو گهوڙو بس. نه بابا بس مون کان جيترو ڳالهايو ٿيندو اوترو ڳالهائيندس. ٺيڪو ڪونهي منهنجو. صلات منهنجي حبيب تي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. صبح تائين پڙهڻ وارن جا افعال ڏسو صلات به ڪونه ٿا پڙهن. ڏاڍي صلات پڙهو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. ادا نبي سائين به ڪافرن کي ڪافر ڪونه چوندا ها. اها پروپگنڊا ٿي رهي آهي پروپگنڊا. ماڻهن کي چيو ٿو بابا ڪافر کي به ڪافر نه چئو ۽ چون ڪير ٿا؟ اهي ٿا چون جن کي ڀؤ آ ته اسان جو پردو نه کلي. ابا گنجو ڪڏهن چوندو ته مان کي ڪو گنجو چوي. ڳالهايو ادڙا. گنجو ڪڏهن چوندو ته ماڻهو مون کي گنجو گنجو چون. ڪو نه ڀائيندو نه. هو نصيحتون ڪندو، ابا ڪنهن جو عيب نه ڪڍجي، ابا ڪنهن جي ٽڪڻ تي ٽوڪ نه ڪجي. نصيحتون ڪندو. چور ڪڏهن چوندو ته مون کي ڪو چور چور چوي. ڳالهايو ادا. بابا سڀ ڪا ٻڪري پنهنجي پائي ٽنگي. ڇو ڪنهن کي چور چئجي؟ هيء پروپئگنڊا به اهي ماڻهو ڪن ٿا بابا ڪافر کي به ڪافر نه چئجي. نبي سائين به ڪونه چوندا ها. اڙي وڏيري تي ڪوڙ هڻندي به حياء ٿيندو آ، صوبيدار تي ڪوڙ هڻندي به حياء ٿيندو آ، پير فقير تي ڪوڙ هڻندي به حياء ٿيندو آ، ملا مولويء تي به ڪوڙ هڻندي حياء ٿيندو آ. هي ويڏو وڏو ڪوڙ جو خدا جي محبوب تي ڪوڙ ته نبي سائين به ڪافر کي ڪافر ڪونه چوندا ها. نبي سائين فرمائن ٿا، من ڪذب علي متعمدا. فليتبوأ مقعده من النار جيڪو مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي مٿان ڄاڻي واڻي ڪوڙ هڻندو ان کي چئي ڇڏيو ته بسترو ٻڌ تنهنجي لاء جهنم تيار آ. نبي ڪريم جي مٿان ڪوڙ هڻڻ واري جي نجات ناهي، نبي ڪريم جي مٿان الزام هڻڻ واري جو ڇوٽڪارو ناهي، نبي ڪريم جي مٿان ڪوڙ هڻڻ واري جي لاء جهنم جي باهه واجب آ، نبي ڪريم جي مٿان ڪوڙ هڻڻ واري تي جنت حرام آ، ايمان کان خارج آ، الله پاڪ جي حبيب تي ڪوڙ ٿا هڻن ته نبي سائين ڪافرن کي به ڪافر ڪونه چوندا ها، ٻڌ قرآن. الله تعاليٰ پنهنجي حبيب کي چوي ٿو، قل يا ايها الڪافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لڪم دينڪم ولي دين. گهڻو ڪري اها سورت ياد هوندو. الله تعاليٰ پنهنجي حبيب کي چورائي پيو قل سهڻا چئو. يا ايها الڪافرون او ڪافرؤ! الله تعاليٰ پنهنجي نبي ڪريم کي زوري پيو چورائي، خوشي سان پيو چورائي، دنيا کي چورائي ڏيکاري پيو منهنجا محبوب! تون ڪافرن کي ڪافر چئو. منهنجا پيارا دوست نبي ڪريم کي الله چوي ته ڪافرن کي ڪافر چئو. اڄوڪو مسلمان وري نبي ڪريم جي مٿان ڪوڙ پيو هڻي ته نبي ڪريم ڪافر کي ڪافر ڪونه چوندا ها. منهنجا ڀاء عزيز اهو شريعت جو مسئلو آ ته ڪافر جي ڪفر ۾ شڪ ڪرڻ به ڪفر آ. من شڪ في ڪفره فهو ڪافر هي شريعت مطهره جو فيصلو آ ته جيڪو ڪافر کي ڪافر نه چوي اهو پاڻ ڪافر آ. ڪافر جي ڪفر ۾ شڪ ڪرڻ خود ڪفر آ. منهنجا ڀاء عزيز! اهو توهان کي ڪفر جي طرف ماڻهو وٺي ٿا وڃن پيا، تنهنجي ڪري اسين ڪافر کي ڪافر چوندا آهيون، مسلمان کي ڪافر. ڏاڍو چئو مسلمان کي ڪافر. زور سان چئو مسلمان کي ڪافر. ڪنهن کي چوندا آهيون؟ ڏاڍو چئو ڪنهن کي چوندا آهيون؟ مسلمان کي اسان ڇو چونداسين؟ مسلمان کي چوڻو گناهه آ. جيئن ڪافر کي ڪافر نه چوڻ ڪفر آ، تيئن مسلمان کي ڪافر چوڻ به ڪفر آ. مسلمان کي به ڪافر نه چئبو، ڇو ته هو مسلمان آ. ان کي مسلمان کي ڪافر چوڻ سان پاڻ ماڻهو ڪافر ٿي پوندو ۽ ڪافر کي ڪافر نه چوندو ته به پاڻ ڪافر ٿي پوندو. مسلمان کي مسلمان چئبو، ڪافر کي ڪافر چئبو، مرد کي مرد چئبو، عورت کي عورت چئبو، کدڙي کي کدڙو چئبو، مؤمن کي مؤمن چئبو، بيمان کي بيمان چئبو، جهڙو هوندو تنهن کي اوهڙو ئي چئبو. الله تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي حبيب جي زبان کان ڪافرن کي ڪافر چورايو آ. ڪفر ۽ اسلام جو تعلق ضروريات دين سان آهي. اسلام جون ۽ دين جون ڪي ضرورتون هن. انهن کي مڃيندڙ کي مسلمان چئبو آهي. انهن جي انڪاريء کي ضروريات دين جي منڪر کي ڪافر چئبو آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو، يا ايها الذين آمنوا هل ادلڪم علي تجارة تنجيڪم من عذاب اليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالڪم وانفسڪم ذلڪم خير لڪم ان ڪنتم تعلمون. اسان جي لاء دشمن چوندا آهن ته بيت پڙهندا آهن، قرآن ڪونه پڙهندا آهن، الحمدلله اسان کي قرآن اچي ٿو. فرق آهي اسان قرآن پڙهي معنيٰ ڪونه ڦيرائيندا آهيون، هو چوندا آهن اسان قرآن پڙهندا آهيون، هائو توهان قرآن پڙهندا آهو پر معنيٰ ڦيرائي مسلمان کي گمراهه ڪندا آهو. تازو تازو هڪڙو ملا ڇتو ٿيو آ، قرآن ڪريم جون آيتون پڙهي ٿو چوي ته مان قرآن مان ثابت ٿو ڪيان ته علي ۽ حسن ۽ حسين اهل بيت ناهن، جيڪڏهن ڪو ثابت ڪري ته مان لک روپين جو انعام ڏيان. مان ٿو چوان اهو قرآن جهڙو پڙهي تهڙو ڪو نه پڙهي، الله جي قرآن ته نبي جي اهل بيت جو قيامت تائين اعلان ڪري ڇڏيو آ. ڪهڙي ڪم جو اهو. نبي ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو ته مان توهان ۾ قرآن ۽ اهل بيت ڇڏيون ٿو وڃان، اهي توهان وٽ گڏ هوندا، ٻئي هڪٻئي کان جدا ڪونه ٿيندا، جاٿي اهل بيت هوندو اتي قرآن هوندو، جاٿي قرآن هوندو اتي اهل بيت هوندو. سائين فرمائن ٿا اهو قيامت تائين هلندا، قيامت جي ڏهاڙي ٻئي گڏجي مان محمد سان حوض ڪوثر تي اچي ملاقات ڪندا. خدا جو حبيب فرمائي قيامت تائين هوندا، خدا جو حبيب فرمائي ڇڏيون ٿو وڃان، خدا جو حبيب فرمائي ٿو ڌار ڪونه ٿيندا، خدا جو حبيب چئي ٿو ٻئي لازم ملزوم هوندا، ٻئي گڏجي مون سان قيامت ۾ اچي ملاقات حوض ڪوثر تي ڪندا ۽ هي پليت وري چئي پيو ته مان قرآن مان ثابت ٿو ڪيان ته اهل بيت آهن ئي ڪين ڪي. چئبو آهي نه ته سڀ ڪو پنهنجي هٽ جو هوڪو ڏيندو آهي. هاڻي مان پنهنجي ڳالهه تي اچان پوء ايڏهين بچان ٿو. الله تعاليٰ فرمايو، يا ايها الذين آمنوا هل ادلڪم علي تجارت اي ايمان وارؤ! مان رب ڪريم توهان کي ڏس ڏيان واپار جو، تنجيڪم من عذاب اليم اهو اهڙو ته واپار آ جيڪو توهان کي دردناڪ عذاب کان بچائي ڇڏيندو. يا الله ڪهڙو واپار آ؟ رب تعاليٰ فرمائي ٿو، تؤمنون بالله ورسوله. اهو واپار هي اٿو، الله تي ۽ الله جي رسول تي ايمان آڻيو. ڇا ڪيو الله ۽ الله جي رسول تي؟ ايمان آڻيو، يعني جيڪڏهن الله ۽ الله جي رسول تي ايمان آڻيندؤ، اهو توهان گويا رب ڪريم سان واپار ڪيو، اهڙو ته توهان واپار ڪيو جو توهان کي دردناڪ عذاب کان بچائي ڇڏيندو. هاڻي معلوم ٿيو ته رب ڪريم جي مٿان ايمان آڻڻ، رسول ڪريم جي مٿان ايمان آڻڻ، رب کي رب ڪري مڃڻو آ، رسول ڪريم کي رسول ڪريم ڪري مڃڻو آ. رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، وتجاهدون في سبيل الله. باموالڪم وانفسڪم، مال ۽ جان سان الله جي راهه ۾ جهاد ڪيو، ذالڪم خير لڪم ان ڪنتم تعلمون، اهو توهان جي لاء ڏاڍو ڀلو آهي جيڪڏهن توهان کي خبر هجي. مولا ان مان فائدو ڪهڙو آهي؟ يغفر لڪم ذنوبڪم ويدخلڪم جنات تجري من تحتها الانهار ومساڪن طيبة في جنات عدن. ذلک الفوز العظيم. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ان واپار جي ذريعي الله رسول تي ايمان آڻڻ جي ذريعي يدخلڪم رب ڪريم توهان کي جنت ۾ داخل فرمائيندو جنهن جي هيٺان نهرون وهن ٿيون خدا تعاليٰ اڳتي فرمائي ٿو واخريٰ تحبونها رڳو جنت ڪانه ملندؤ، جنت مديني واري سائينء جي صدقي توهان جي جاگير آ. پر رب فرمائي ٿو، واخريٰ واخريٰ تحبونها اڃا جنت ۾ وڃڻ کان بعد ۾ ٻيو به جيڪو گهرندو سو مان رب العالمين توهان کي ڏيندوسانء. جنت ته هونء ئي سنيء جي آ. چئو انشاء الله تعاليٰ. مسلمان به رڳو سنت جماعت وارو اٿو. ٻڌي ڇڏيو. ٻيا جيترا به فرقا هن يا فرقيون هن، اهي ٽولا ۽ فرقا هن جيڪي اسلام جي لڙهيء کان نڪري ڌار ٿيا هن. جماعت هڪڙي آ يد الله علي الجماعت. اها ڪهڙي جماعت آ؟ ما و انا عليه اصحابي، جنهن ۾ منهنجو حبيب فرمايو آ ته اهو طريقو جيڪو مان محمد جو ۽ منهنجي صحابن ڪرامن جو طريقو آ. نبي ڪريم جي طريقي کي ڇا چئبو؟ ۽ اصحابن جي جماعت کي چئبو جماعت. تڏهن اسان چوندا آهيون اهل سنت و جماعت. سني عام هن جو مخفف آ. هلڪن ٻوڙن ۾ ٿورن لفظن ۾ سني چئبو آ. اها هڪڙي واحد جماعت آ. باقي ٻيا سڀ ٽولا هن، فرقا هن، جدا ٿيا هن. اهي سڀ جهنم جي حوالي ٿيندا. ڪلهم في النار مان نٿو چوان مديني واري سائين فرمايو آ. حضرت محمد عربي صلي الله عليه وسلم جا امتي جنت ته تنهنجي جاگير آ. مزا يي تو ديکو. ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. مزو ته ان ۾ آهي نه جو جنت ٺاهي رب وري وسائي نبي سائين. مزا يه تو ديکو ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. عصائي ڪليمي غضب ڪا عصا ٿا. موسيٰ عليه السلام جي هٿ ۾ لٺ هوندي. ڇا هوندو هو بابا؟ ڏاڏي چيو ڇا هوندو هو؟ لٺ جو ڦٽي ڪري موسيٰ عليه السلام جي لٺ نانگ بڻجي وڃي، فرعون جي ڳوٺ تي حملو ڪري، ماڙيء جي هيٺان هڪڙي ڄاڙي، ٻي وري مٿان ڄاڙي، ايڏي وڏي ازدها جو ماڻهو ڀڄي بيزار ٿي وڃن، اها لٺ ته ڪانه هي خدا جو قهر هو. شاعر اعليٰ حضرت رحمة الله عليه فرمائن ٿا، عصائي ڪليمي غضب ڪا عصا ٿا، پر گرون ڪا سهارا. عصائي محمد گرون ڪا سهارا عصائي محمد گرون ڪا سهارا عصائي محمد. هي موسيٰ واري لٺ ڪانهي جيڪا قهر جو پيغام کڻي آئي، هي محمد ڪريم جي عصا آهي جيڪا ڪمزورن کي سهارو ڏيندي آهي. وري ٻڌ، وري ٻڌ. عصائي ڪليمي، عصا، لٺ. ڪليمي معنيٰ موسيٰ ڪليم الله جي. عصائي ڪليمي غضب ڪا عصا ٿا، پر گرون ڪا سهارا عصائي محمد، گرون ڪا سهارا. عصائي محمد مزا يه تو ديکو ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. منهنجي پياري آقا مولا جو غلام آ، جنهن جو نالو حضرت ربيعو آ، حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم کي وضو ڪرائي رهيو آ، منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو رحمت جو درياء جوش ۾ آيو آ، جنهن مهل حضرت ربيعي منهنجي حبيب کي وضو ڪرائي بس ڪئي آ، نبي ڪريم فرمائن ٿا، سل! يا ربيعه! سل! او ربيعه! چئي ٿو، لبيڪ و سعديڪ يا رسول الله! نبي ڪريم فرمائن ٿا، اڄ مون کي وضو ڪرايو ٿي، مون کي ڏاڍي خوشي ٿي آ، هاڻي مان انعام ٿو ڏيانء، سل، جيڪو کپئي سو گهر. سل، عام لفظ آ. هاڻي مون کي نه ڪو آئون توهان کي چوان بابا جيڪو کپيو سو گهرو. اوهان مان ڪو اٿي بيهي چئي سائين مفتي صاحب سئو ايڪڙ زمين کپي. آئون ڪٿان ڏيان؟ ڪو چوي سائين لک روپيو ڏي، آئون ڪٿان آڻي ڏيان؟ ڪو چوي سائين مون کي ڊي سي بڻاء، آئون هن کي ڪٿان ڊي سي بڻايان؟ ڪو ڪهڙو سوال ڪري ڪو تنهنجي ڪري آئون چئي ڪو نه سگهندس جيڪو کپيو سو گهرو ڇو ته منهنجا هٿ خالي هن. واهه منهنجا رحمت وارا نبي تو تان قربان وڃان. ربيعو وضو ٿو ڪرائي، محبوب ڪريم کي ڪورو ڀري هٿڙا ڌورائي ٿو، منهن ڌورائي ٿو. الله جي حبيب وضو فرمايو آ. هاڻي رحمت للعالمين فرمائن ٿا، سل، گهر ته ڏيانء. معلوم ٿيو ته حضرت ربيعي کي جو ڪجهه گهرڻو آ سو محمد ڪريم کي ڏيڻو آ. الله پاڪ پنهنجي محبوب ڪريم کي ايترو اختيار عطا فرمايو آ جو ربيعو جيڪا شيء گهري سا محبوب جي ذات ڏئي ڇڏيندا. نه ته نبي سائين چويس ها ته ربيعه مون کي وضو ڪرايو ٿي، دعا ٿو تنهنجي لاء گهران، تنهنجي لاء نفل پڙهندس، تنهنجي لاء عمرو ڪندس، تنهنجي لاء رب کي سفارش ڪندس پر نه، عام سوال آ، سل، سوال ڪر، هوڏهون الله جو قرآن ٿو چئي واما السائل فلا تنهر، منهنجا محبوب جيڪو تنهنجي دروازي تي سوالي اچي، ان کي جهڻڪ ڏيڻي ڪانهي ڪا. نبي ڪريم جي ذات بابرڪات جي عادت ئي ڪانه هوندي جو سواليء کي خالي ڪندا ها. منهنجي محبوب جي دروازي تي جيڪو به سوالي ايندو هو، اهڙي ته جهولي ڀري ويندو هو جو قيامت تائين اها جهولي کٽڻي ناهي. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا. ميري ڪريم سي گر. قطرا ڪسي ني مانگا، دريا بها ديي هين، در بي بها ديي هين. منهنجي نبي ڪريم کان رڳو ڦڙو گهريئي هڪڙو قطرو، يا رسول الله هڪڙي ڦڙي جي ضرورت آ. نبي ڪريم فرمائن ٿا، تو پنهنجي شان مطابق ڦڙو گهريو آ، مان پنهنجي شان مطابق توکي رحمت جو درياهه وهائي ٿو ڏيان. آ گيا جب موج مين قطري سي دريا ڪر ديا، پڙ گئي جس پي نظر بندي سي مولا ڪر ديا. رحمت للعالمين حضرت ربيعي کي ٿو چئي، سل گهر. ڇا گهري؟ تون اسان ڇا گهرون ها؟ نوڪريون گهرون ها، ڏوڪڙ گهرون ها، دنيا گهرون ها، پر منهنجي محبوب جا پروانا، نبي ڪريم جا عاشق ها، نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات جي صحبت ۾ رڱجي ريٽا ٿيا ها. ڀٽائي صاحب رحمة الله عليه اهڙن جي لاء ته ارشاد فرمايو آ ته پتنگن پهه ڪيو، مڙيا مٿي مچ، پسي لهسن لچيا، سڙيا مٿي سچ، پو سندا ڳچن ڳچ، ويچارن وڃايا. منهنجي آقا جا پروانا، نبي ڪريم فرمائن ٿا، يا ربيعه سل، او ربيعه گهر، عرض ٿو ڪري، اسألک مرافقتک في الجنت يا رسول الله، ڪجهه به تو کان ڪو نه ٿو گهران، هڪڙو سوال آ، مهرباني ڪري پورو ڪيو، پاڻ فرمائن ٿا، چئو، قبلا چوان ٿو ته جيئن هاڻي توهان کي دنيا ۾ وضو ٿو ڪرايان، اهڙو ڪرم ٿي پوي جو جنت ۾ به توهان سان گڏ هجان، اتي به توهان کي وضو پيو ڪرايان. الله اڪبر يا رسول الله حق چار يا يا علي. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ها، بابا جنت منهنجي ته آهي ڪانه. اها مون کان شيء گهر جيڪا منهنجي هجي نه. اڄڪلهه ڇتا ٿي پيا آهن ڇتا. فلاڻي دعا نبي جي قبول ڪانه ٿي، فلاڻي دعا نبي جي قبول ڪانه ٿي. اڙي قلندر ڀٽائي پيران پير پٽ ڪٿئون ڏيندا. عائشه صديقه روئي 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 نبي کي منٿان ڪندي هئي. پنهنجي زال کي نبي پٽ ڏئي نه سگهيو. جڏهن نبي پنهنجي زال کي نه ڏئي سگهيو آ ته پيران پير وري ڪٿان ڏيندو. اهڙا بي حياء جو منهنجي محبوب محمد ڪريم جي پاڪ دامن گهر واري تي به الزام. رب جو قسم آ عائشه صديقه منهنجي محبوب محمد ڪريم جي پياري صديق جي نياڻي آ، نبي ڪريم جي ڪنوار آ، اهڙي پاڪ ڪنوار آ جو جڏهن شادي ٿي رهي آ، نابالغ آ، ايجاب قبول جي ٽئيم تي پيء کان پڇيو ٿو وڃي ابوبڪر تو جي نياڻي رسول الله کي ڏئين ٿو، نبي ڪريم جي لاء تون پنهنجي نياڻيء کي محبوب جي ڪنوار مڃين ٿو، محبوب کي پنهنجي نياڻيء جي لاء گهوٽ تصور ڪرين ٿو، نابالغ جي پيء کان پڇبو آ، ابوبڪر اکين تي هٿ رکي چئي ها ته منهن محمد ڪريم جو هجي، اکيون ابوبڪر جون هجن، مال ابوبڪر جو هجي، کپائڻ وارو محمد ڪريم هجي، ڌيئر منهنجون هجن، هڪڙي مري ته ٻي پرڻايان، ٻي مري ته ٽين پرڻايان، گهوٽ محمد عربي هجي. ڇا گهران؟ آشا جي لاء جو محمد ڪريم گهوٽ هجي ته ڇا گهران؟ پيء ايجاب ڪيو، قبوليت جو وارو نبي ڪريم جو آيو، سرڪار کان پڇيو ٿو وڃي پاڻ بالغ هن يا رسول الله! آشا کي پنهنجي عقد ۾ قبول فرمايو ٿا، پاڻ خاموش رهيا، ٻيو دفعو پڇيو ويو خاموش رهيا، ٽيون دفعو پڇيو ويو ته خاموش رهيا، ٽئين دفعي کان بعد ۾ فرمائن ٿا ها مون کي قبول آ. صحابه ڪرام عرض ٿا ڪن يا حبيب الله! ٽي دفعا توهان چئي انتظار ڪرايو آ. پاڻ فرمائن ٿا قرآن ڪونه پڙهيو اٿو؟ رب تعاليٰ فرمائيندو آ وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ منهنجو محمد عربي پنهنجي مرضيء سان ڪونه ڳالهائيندو آ، ڳالهائيندو تڏهن آ جڏهن رب العالمين وٽان وحي ايندو آ. اوهان مون کان پڇو ته عائشه توکي قبول آ ته مان ها ته ڪيان ها. پر انتظار ڪيم ته منهنجي رب جي ڪهڙي مرضي آ. خدا تعاليٰ جي وحيء جو انتظار هو، توهان ٻيو دفعو پڇو، توهان ٽيون دفعو پڇو، آخر رب پاڪ وٽان جبرئيل لهي آيو، ان اچي مون کي چيو ته رب ڪريم مون کي حڪم ڪيو آ جبرئيل منهنجي نبي کي وڃي مبارڪ ڏي ته عائشه صديقه جو تنهنجو نڪاح مان عرش معليٰ تي پڙهي ڇڏيو آ، تون دنيا ۾ به قبول ڪر مان رب جي مرضي اها ئي آ. اڙي اها پاڪ دامن جيڪا الله جي مرضي سان مصطفيٰ جي نڪاح ۾ اچي. ڪڏهن به عائشه صديقه منهنجي محبوب ڪريم کان سوال نه ڪيو آهي. ڇا جي لاء؟ اولاد جي باري ۾ ته منهنجا محبوب مون کي پٽ ڏي يا مون کي پٽ وٺي ڏي. پاڻ بي بي عائشه صديقه فرمائيندي آهي، ما اريٰ ربڪ الا يسارع في هواڪ او منهنجا پيارا نبي پاڪ صلّي الله عليه وسلّم مان عائشه ته تجربو ڪيو آ جڏهين به مان ڏٺو آ ما اريٰ ربڪ الا يسارع في هواڪ جڏهين به مان تجربو ڪيو آ تو منهنجا محبوب جيڪا به خواهش ڪئي هوندي آ سا رب تنهنجي جلديء ۾ پوري ڪئي هوندي آهي. رب ڪڏهين به تنهنجي خواهش جي پوري ڪرڻ ۾ دير نه ڪئي آ. رب ڪريم ته انتظار ۾ هوندو آ ته منهنجو محبوب محمد ڪريم ڪڏهن ٿو گهري ته مان عطا ڪندو وڃان. 17 مهينا بيت المقدس ڏي مصطفيٰ نماز ڪري منهن پڙي ٿو. الله جي امر سان مديني طيبه ۾ نماز فرض ٿي آ. 17 مهينا آقا جي ذات مديني کان اتر شام ملڪ ڏي نماز منهن ڪري پڙهندا رهيا. امر الله جو آ. سترهين مهيني کان بعد ۾ منهنجي آقا ظهر جي نماز پڙهي آ، چئن رڪعتن جي نيت آ، ٻه رڪعتون پڙهيون ٿن، ٽين ڏي اٿن ٿا. اوچتو خيال ٿيو ته منهنجي ڏاڏي ابراهيم خليل الله مڪي ۾ ڪعبو بڻايو آ، منهنجي ڏاڏي جو ڪعبو بيت الله شريف آ، جيڪر ته مان ان کي ڪعبو بڻايان ها، بيت المقدس اڳين نبين جو ڪعبو آ، منهنجي ڏاڏي ابراهيم جو مڪي پاڪ وارو ڪعبو آ، ڪاش جو مون کي اهو رب چوي ها ته ايڏهن ڪري منهن پڙ، اڃا نماز پوري ڪانه ٿي آ، ٽين رڪعت ۾ منهنجو حبيب بيٺو آ. الله انتظار برداشت ڪونه ڪيو، رب قرآن ڪريم جي آيت لاٿي آ، قد نريٰ تقلب وجهڪ في السماء فلنولينڪ قبلة ترضاها فول وجهڪ شطر المسجد الحرام. قد نريٰ تقلب وجهڪ في السماء اي منهنجا محبوب! مان رب ڪريم ڏسي رهيو آهيان ته تون پنهنجي خيال کي آسمان ۾ ڊوڙائين ٿو پيو. هاء هاء! مزو ته ڪهڙو آ جو سڄو جهان چوندو آ ته قيامت ۾ رب جو ديدار ڪنداسين. ابا هائو نه سائين! ڪنهن جو ديدار؟ چئو الله سائين جو. انشاء الله مؤمنن کي ٿيندو. رب تعاليٰ پيو فرمائي ته قيامت ۾ ماڻهو منهنجو ديدار ڪندا. دنيا ۾ مان قرآن ۾ چوان ٿو قد نريٰ تقلب وجهڪ في السماء او منهنجا محمد ڪريم قيامت ۾ دنيا رب جو ديدار ڪندي مان رب تنهنجي منهن ۾ پيو واجهايان. تقلب وجهڪ في السماء ڏسان ٿو ته تون پنهنجي خيال کي آسمان ۾ ڊوڙائين ٿو. منهنجا محبوب ڪريم مان هاڻي حڪم ٿو ڪيان فول وجهڪ شطر المسجد الحرام تون نماز جي اندر ئي پنهنجي منهن مبارڪ کي ڪعبي ڏي ڦيراء ڇا جي ڪري قبلة اڳ ۾ آ قبلة ترضاها اي منهنجا محبوب بيت الله کي تنهنجي رضا جي خاطر مان رب ڪريم قبلو بڻايان ٿو. ڇا الله تعاليٰ منهنجي محبوب جي ڪا دعا رد ڪئي آ؟ ڏاڍي ڳالهايو. اوهان جو ڇا عقيدو آ نبي ڪريم جي ڪا دعا رد ٿي آ؟ هي بي ايمان بي حياء منهنجي نبي ڪريم تي تهمتون ٿو هڻي، الزام ٿو هڻي ته عائشه کي نبي پٽ ڪونه ڏنو. اڙي نبي ڪريم کي پٽ جي ضرورت ئي ڪانهي ڪا. الله جي مرضي تي نبي هلندو آ. عاشق چوندو آ ته معشوق جي دربار ۾، محبوب جي دربار ۾، محبت واري جاء تي سوال نه ڪيان پاڻهي ڏيندو. ابراهيم خليل الله کي ملائڪ چون پيا. توکي آڙاهه ۾ ڦٽو ٿا ڪن، رب موڪليو آ تنهنجي مدد ڪيون. ابراهيم خليل الله چيو ته هميشه سوال مٿي کي ڪبو آ، هيٺين کي ڪونه ڪبو آ. اوهين ملائڪ ڀلي آهيو پر نبوت جي مقام کان هيٺ آهيو. هيٺين کي سوال ڪونه ڪبو، مٿي کي ڪبو. ملا وري هتي مسئلو ڪڍندا اٿو. ابراهيم خليل الله به ملائڪن کي ڪونه چيو، غير الله کي ڪونه چيائين. پيران پير کي هڪڙو ملا پيو چئي پيران پير کي ڪونه چئي مان چيو ٿڪ ٿي ويو ذليل ڀيڙا پٽ ڀيڙا ڀيڙا ڪاٿي پيران پير ڪاٿي ابراهيم خليل الله انڌي کي اها خبر به ڪانهي ڪا ته ابراهيم جي زماني ۾ عبدالقادر جيلاني هيو ابا ڏاڍي ته ڳالهايو اهڙا ڪوڙا جاهل. چئي پيران پير کي ڪونه چئي، قلندر کي ڪونه چئي، ڀٽائي کي ڪونه چئي. اڙي چنڊا اهي ته بعد ۾ آيا نبي ڪريم کان به پوء 1400 سال بعد. حضرت ابراهيم محبوب کان 1000 سال اڳي آ. ان جي لاء تون ڪيئن ٿو چوين پيو. ۽ ٻيو قانون آ ته سوال هميشه مٿي کي ڪبو آ هيٺي کي ڪونه ڪبو آ. ابا ائين آهي يا ناهي؟ سوال نوڪر کي ڪندو آ، مٿي مان آفيسر کي چوندو آ، بالادست کي چوندو آ، سائين هي ڪم ڪري ڏي. سفارش به مٿي کي ڪرائبي آ. ملائڪن پنهنجي خدمت جي ڊيوٽي پئي ڏني ته ابراهيم حڪم ڪر ته باهه وسايون ته ابراهيم فرمايو ته توهان کي ڇو چوان منهنجو مالڪ مٿي ويٺو آ. وري ملائڪن جو ڀلا چوينس. ابراهيم عليه السلام فرمايو، جڏهن منهنجي حال کان واقف آ ته ڇو چوانس؟ جيڪڏهن يار جي مرضي آ ته سڙان ته مان کي سڙڻ قبول آ، ڇا جي ڪري ته منهنجي مٿي تي جي هجن سر هزار ته تنهنجيء ساڻ توار، مولا هر هر وڍيان هيڪڙو. عاشق زهر پياڪ، ويهه ڏسو وسڪن گهڻو، ڪڙي ۽ قاتل جا هو هميشه هيراڪ، لڳن لو لطيف چوي، فنا ڪيا فيراڪ، پو توڙي چڪن چاڪ، ته به آه نه سلن آمسين. هو ته غير کي چوندا ئي ناهن، ٻئي کي چوندا ئي ناهن. رب ڪريم جي درٻار ۾ ابراهيم عليه السلام پنهنجي جان بچائڻ لاء سوال ڪونه ڪيو آ. جڏهن ابراهيم پنهنجي جان بچائڻ جي لاء سوال ڪونه ٿو ڪري ته نبي ڪريم کي ڪهڙي ضرورت آ جو پنهنجي پٽن جي لاء دعا گهري مولا پٽ ڏي، ڌيئون ڏي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله. اوهان مردن مان ڪنهن جو به محمد ڪريم ابو ناهي، ولڪن رسول الله بلڪ الله جو رسول آ، وخاتم النبيين ۽ آخري نبي ٿي آيو آ. جڏهن رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي محبوب پاڪ کي ڪائنات ڏئي ڇڏي آ ته پٽن جي ڪهڙي ضرورت آ؟ رب ڪريم جي ذات کي اهو به چئي سگهجي ها ته مولا! ٻين جي اولاد پٽن مان هلندي آ، محبوب جو سلسلو به پٽن مان هلائين ها. رب تعاليٰ فرمائي ٿو، آدم کان وٺي ڪري آخري انسان تائين مان قدرت جو قانون آ ته اولاد پٽ مان هلندي آ، پيڙهي پٽ مان هلندي آ، پر يا رسول الله مان رب ڪريم کي تنهنجي پيڙهي خاتون جنت فاطمة الزهرا جي اولاد مان هلائڻي آ. ٻين سان ليکو ٻيو آ، توسان ليکو ٻيو آ. ٻين جي اولاد پٽ مان هلندي آ، يا رسول الله تنهنجي اولاد خاتون جنت مان علي جي نسل مان هلڻي آ. منهنجي محبوب تي الزام، منهنجي محبوب جي گهر واري تي الزام، مؤمنن جي ماء تي الزام، ڪهڙا؟ ته نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي بي بي صاحب روئي چيو ته ساهيڙين ۾ مٿي کڻڻ جهڙي ناهيان، ڪنڌ کڻڻ جهڙي ناهيان، محض ڪوڙ آ، غلط آ، غلط آ، ڪڏهن به عائشه صديقه منهنجي نبي ڪريم کان اهو سوال ڪونه ڪيو آ، منهنجي محبوب محمد ڪريم عائشه کي اهڙو ڍؤ ڪري ڇڏيو هو، اهڙو ديدارن ۾ مشرف فرمائي ڇڏيو هو، جيڪا 24 ڪلاڪ منهنجي محبوب محمد ڪريم جي ڀاڪر ۾ هئي، تنهن کي اولاد جي ڪهڙي لوڙ هئي؟ توهين کان به نٿا مڙن پيا. هنن جي عادت آ نڪته چيني ڪرڻ، هيئن ڇو نه ٿيو، هيئن ڇو نه ٿيو، هيئن نه هيو، فلاڻو نه هيو، ٽير نه هو. حقيقت اها آهي ته ڪل اناء يترشح بما فيه، جنهن ٿانو ۾ جيڪا شيء هوندي آ، اها نڪريندي آ. چئبو آ جيڪا ڪنيء ۾، اها پاٽ ۾. ابا ائين نه سهي، هنن جي دل ۾ جو حسد ۽ بغض ڀريو پيو آ ته منهنجي محبوب محمد ڪريم لاء دعا ئي قبول نبيء جي ڪانه ٿي. انڌا توکي دعا جو نتيجي جي خبر ئي ڪانهي، تون ته دعا جي ڳالهه ٿو ڪرين، محمد ڪريم اشارو ڪري ته لٿل سج واپس وري اچي. تون ته چوين ٿو نبي ڪريم جي دعا قبول ڪانه ٿي، محمد ڪريم آڱر کڻي ته آسمان جو چنڊ قدمن ۾ اچي ڪري، تون ٿو چوين ته نبي ڪريم جي دعا قبول ڪانه ٿي، نبي ڪريم جي ذات بابرڪات پٿرن کي چوي ته ڪلمه ڀر لا اله الا الله محمد رسول الله، تون ٿو چوين ته نبي ڪريم جي دعا قبول ڪانه ٿي، خدا جو قسم آ نبي ڪريم جيڪڏهن وڻن کي سڏ ڪري ته وڻ محمد ڪريم جي درٻار ۾ هليا اچن. علامه شرف الدين بوصيري فرمائيندو آهي، جاءت لدعوته الاشجار ساجدة تمشي اليه علي. ساڪن بلا قدمي. منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات رڳو اشارو ڪن ته وڻ ماڻهو وانگر هلي مصطفيٰ جي آڏو اچي بيهن. هن انڌي کي رڳو نظر ٿو اچي ته دعا قبول ڪانه ٿي. ڪهڙي ڳالهه آ جنهن ۾ نبي ڪريم جي دعا قبول ڪانه ٿي آ؟ ابو هريرو نبي ڪريم جي درٻار ۾ روئي اچي اڳيان ويٺو آ، اکين مان نار وهن ٿا، پاڻ فرمائن ٿا، ابو هريره ڇو ٿو روئين؟ عرض ڪيائين، يا رسول الله منهنجي ماء ڪافرياڻي آ، او الله جا حبيب! اڳ ۾ ته خالي ڪافرياڻي هئي، پر اڄ توهان جي شان ۾ گستاخي جا لفظ ڳالهايا اٿئي، مان کئون برداشت ڪونه ٿا ٿين. اي خدا جا نبي! جا ته اجازت ڏي ته ماء کي قتل ڪيان، ماري ڇڏيان جيڪا توکي ڳالهائي ٿي. يا رسول الله جي مارڻ جي اجازت نه ٿا ڏيو پيا ته مهرباني ڪري ڪي رحمت جا هٿڙا کڻو ته ڀلا منهنجي ماء مسلمان ته ٿئي. منهنجي محبوب تان قربان وڃان. رحمت للعالمين جي ذات ان ٽائيم تي هٿ کنيا. هٿ کڻي پاڻ فرمائن ٿا، ابو هريره توکي مبارڪ هجي جلدي واپس گهر وڃ تنهنجي ماء مسلمان ٿي وئي. ڪاٿي ابو هريره جو گهر آ، ڪاٿي منهنجو نبي ڪريم ويٺو آ، ڪيئن منهنجي نبي ڪريم کي خبر پئي؟ ابو هريره کي يقين آ، ڊوڙندو ڊوڙندو ڪري پنهنجي گهر ويو آ، اندر جو دروازي کان داخل ٿيڻ جي ڪوشش ڪري ته دروازو بند لڳو پيو آ، ڪڙو بند آ، اندرين پاسي پاڻيء جو آواز پيو اچي، دروازو جو کڙڪائين ته اندران ماء آواز ڏنو، ڪير آ دروازي تي؟ او منهنجي جيجل اما مان ابو هريرو آهيان. اما ٿي چوي ٻچڙا ترس بيهه انتظار ڪر مان تڙ ٿي ڪيان ڪپڙا مٽائي وٺان. حضرت ابو هريري انتظار ڪيو آ. مائي صاحبه تڙ ڪري ڪپڙا مٽايا هن. دروازي کولڻ سان ٿي چوي لا اله الا الله محمد رسول الله. ابو هريري کان خوشيء ۾ روئڻ ڪونه ٿو بيهي. پنهنجي ماء کي ڀاڪر چوي ٿو اما! اڳارو ته گاريون پئي منهنجي آقا کي ڏني. چوي ٿي ابا خبر ناهي هتان تو پٺي ڏني آ. شايد نبي ڪريم کي دانهن ڏني ٿي. منهنجي نبي منهنجي لاء دعا گهري آ. جهڙي نبي ڪريم سان مون کي دشمني هئي هاڻي حبيب جي دعا کان پوء ان کان ان جيتري اڃا وڌيڪ محبت پيدا ٿي وئي آ. ڪهڙي نبي ڪريم جي ملا دعا قبول ڪانه ٿي؟ قرآن ٿو چوي ادعوني استجب لڪم ٻانها گهرڻ تنهنجو ڪم آ ڏيڻ منهنجو ڪم آ. هڪڙو مسئلو ٻڌائجو پوء اڳتي هلون. جاڳو ٿا الا ننڊ اٿو؟ صلات منهنجي حبيب تي محبت سان. زور سان زور سان صلات اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. ادا ڳالهه ته ٻڌجو ويلي توجه آهي. هي جيڪي نه چون ٿا ته فلاڻي نبي جي دعا قبول ڪانه ٿي، نبي سائين جي فلاڻي دعا قبول ڪانه ٿي، فلاڻي قبول ٿي ڪانه ٿي، فلاڻي ڪانه ٿي. حقيقت ۾ ان ۾ وڏو زهر ڀريل آ. انهن لفظن ۾ وڏو زهر ڀريل آ. هاڻي سوال ٿو پيدا ٿئي جڏهن نبيء جي ئي خدا دعا نه ٿو قبول ڪري پوء اسان ڇو گهرون؟ ڳالهايو ابا سمجهو ٿا الائي نه؟ جڏهن نبي ڪريم جي اهو به نبي جيڪو نبي الانبياء نبين جو نبي ان جي به رب نه ٿو قبول ڪري ته پوء ڇو گهرون؟ ڪنهن کان گهرون؟ ماڻهن کي هوڏو چون خدا کان گهرو، خدا کان گهرو، خدا کان گهرو. اڙي چنڊرا هوڏو ته چئين ٿو ته خدا نبيء جي به نٿو ٻڌي پيو، نبي جي به قبول نٿو ڪري، پوء ڪنهن کان گهرون؟ پوء گهرون ئي نه بس ڪئي سين. هي خدا کان روڪين ٿا، خدا کان؟ چئو چئو خدا کان. هي ظاهر ۾ توحيد جي ڳالهه آ پر اٿوي واهه گرو وارا، رام رام وارا، انهن جو مسلماني سان ۽ توحيد سان ڪو واسطو ئي ڪونهي ڪو. اڙي اسان ته ائين چوندا هئون ته رب ڪريم جي دربار تي پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن، اوگڻ عيب ڪچائيون ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙي لک هجن ته به معافيون ڏجن مينڌرا. ڪاريون ڪوجهون ڪوڙيون مورون موچاريون، وٺي ويٺيون واٽ تي ککيء جون کاريون، هڻ انهن جون آريون، سميريء ٻيو ڪير سهي. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آهي، ادعوني استجب لڪم ٻانها گهرڻ تنهنجو ڪم آ ته ڏيڻ مان رب العالمين جو ڪم آ. خدا ڀيل جي ٻڌندو آ، ڪولهي جي ٻڌندو آ، ميگهواڙ جي ٻڌندو آ، نمازي جي ٻڌندو آ، بي نمازي جي ٻڌندو آ، فاسق فاجر جي ٻڌندو آ، نيڪ صالح جي ٻڌندو آ، چور ڌاڙيل زانيء جي به ٻڌندو آ، ڪنهن کي پنهنجي در تان خالي ڪونه ڇڏيندو آ. او ملا شل منهن تي ڪا دانگي گهمئي تون منهنجي محمد ڪريم جا عيب پيو ڪڍين، خدا جي نبيء جي لاء پيو چوين، الله جي حبيب لاء پيو چوين، رب پاڪ جي دلبر جي لاء پيو چوين ته نبي جون دعائون قبول ڪونه ٿيون، رب ته سڄي جهان جون دعائون قبول ڪندو آ. قل يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. الله تعاليٰ ته اعلان ڪرائيندو آ، رب ڪريم ته دنيا کي چورائيندو آ ته منهنجا حبيب ماڻهن کي چئي ٻڌاء، او منهنجا ٻانهؤ! جيڪڏهن پنهنجي جان تي ظلم ڪيو اٿو، زنائون ڪيون اٿو، چوريون ڪيون اٿو، بدمعاشيون ڪيون اٿو، ڏوهه ڪيا اٿو، خون ڪيا اٿو، گناهه ڪيا اٿو، ڀنگون پيتون اٿو، حرام کاڌا اٿو، ڪيترا توهان کان گناهه ٿيا اٿو پر لا تقنطوا من رحمت الله مان رب جي رحمت مان نا اميد نه ٿيو، اچڻ توهان جو ڪم آ ته بخشڻ مان رب العالمين جو ڪم آ. خدا بخشيندو آ يا ڪونه بخشيندو آ؟ خدا ڏيندو آ يا ڪونه ڏيندو آ؟ اڙي واڻيي کي ڏي، ڀيل کي ڏي. ارض، قدرت جي آسمانن زمينن ۾ جيترا به قدرت جا خزانا آهن، رب ٿو چئي منهنجا حبيب مان توکي سوال ڪونه ٿو ڪرايان، چاٻيون ئي توکي ٿو ڏئي ڇڏيان. هي علماء جي جماعت ويٺي آ، اوهان عالمن کان پڇي ڏسو، مان پنهنجي طرفان ڪونه ٿو چوان، منهنجي آقا محمد ڪريم جا لفظ مبارڪ آهن، انهن ملن کي به ڏاڙهيء کان وٺي هتي وٺي اچو، مان ڏيکاريان منهنجي محمد ڪريم جا لفظ مبارڪ آهن. اڙي بيمان تو محمد ڪريم کي ڇا سمجهيو آ؟ الله جو حبيب خود فرمائي ٿو، رب العالمين جو دلبر فرمائي ٿو، اي دنيا وارو خدا تبارڪ و تعاليٰ آسمانن زمينن جي خزانن جا چاٻيون ئي مون کي ڏئي ڇڏيون آهن. حبيب گهرڻ جي به ضرورت ڪانهي، اهي چاٻيون تنهنجي حوالي جيڪو کپئي سو وڃي کڻ. الله يعطي وانا قاسم منهنجو محبوب محمد عربي فرمائيندو آ ته منهنجو محبوب رب مون کي ڏيندو آ مان محمد ورهائيندو آهيان. ڪير ڏيندو آ چئو الله زور سان چئو الله الله زور سان الله. بهندي صفت ثنا ڪر او عربيء تي صل علا پڙهه فتبعوني سر ڪو جهڪا ڪر يحبب درجي پئندي رو جيڪر چاهين احد ڪو ملڻا احمد نام پڪئندي رو جيڪر چاهين احد ڪو ملڻا احمد نام پڪئندي رو جٿ جو ويکين.